مقابله صعيبه، كان الفريق يعني امل حيدره فريق محترم. الحمد لله، نهدي هذا الفوز للجمهور اللي جا من جيجل، وحنا يعني على كل حال دائما نركزوا على البطوله لان نلعبوا ورقه الصعود، ولكن ان شاء الله نزيدوا نتقدموا شويه في الكاس ان شاء الله. شبيبة جيجل المعروفين يعني متحمسين، وان شاء الله يعني في اخر السنه نهديو لهم ورقه الصعود. هذا هو الهدف تاعنا، المبتغى تاعنا هو نلعب ورقه الصعود ان شاء الله. الحمد لله على la victoire اللي جات اليوم. كما قلت، الشعب هذا اليوم ما خيبناش، وقف معنا السنه بلي نلعبوا خارج جيجل، دائما يخليك تحس بلي راك تلعب في جيجل. الحمد لله، احنا ما خيبناهمش. مباراه الكيس كما تعرف تكون هكذا، تلعب على جزئيات صغيره. احنا الحمد لله لعبنا وتاهلنا، والصح في ال championnat ان شاء الله، وتحيه النمره bien sûr. هكا الله يبارك، راهم كيما نقولوا يشجعوا في l'équipe ديالهم، ورانا احنا واقفين معاهم ان شاء الله، وما نخيبوهمش ان شاء الله الدقيقه الاخرى باش نفرحوا ال public هذا ان شاء الله، يستاهلوا كل خير. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الفوز هذا كان صعب. راك تعرف مباراة كأس الجمهورية ما فيهاش كبير فريق كبير فريق صغير. الحمد لله، فريق حيدرة قدم اللي عليه، احنا قدمنا اللي علينا، وكان الفوز من الحليف تاعنا ان شاء الله. الحمد لله، ان شاء الله prochain match فرحهم في ال championnat ان شاء الله، ونشكر الجمهور هذا اللي déplaça بكثار اعداد غفيره، ونتمنى لهم طريق السلامه ان شاء الله، والحمد لله. معكم جمال العالمية من مولودية باريكا، مناصر لمولودية باريكا ومشجع لشبيبة جيجل النمرة. ما يعرفش الجزائر كون يشوف هذا التنقل الله يبارك يقول رانا في جيجل اللاعبين. هذا الجمهور والله جمهور تاع قسم وطني أول، يستاهل الطلعة، ولا ما طلعش جيجل نسمى نبطلوا كرة القدم في الجزائر. هذا واش نقدر نقول.